سلاو ڕێز تەماشەوان هێژا بولتەنە دەمەژمێر شەشێ ئێوارە ژێ ئازادیە ڕۆژاوای کورسانی ئارکێ ئەزی ژوارە پێشکەشکم و بە vên û çemê dest bi bultena xwe bikin. Nivîzgeha Peywendiya Niştimanî ya Partiya Demokrata Kurdistan Sûriya PDKSê taybet ji arkêra ragihand ku piştî ragihandina qedexeya çûn û hatinê bi temamî li Herêma Kurdistanê beriya çend rojan ku dergehê pêşabûrî jî li xwe girtibû lê piştî rakirina qedexeyê careke din Wezareta Hundirîn ya Herêma Kurdistanê biryara vekirina dergehê pêşabûr careke din da. Pêşiya xelkên Rojavayê Kurdistanê yên ku bi seredan hatibûn Herêma Kurdistanê û asê mabûn. Heman nivîzgehê dazanîn ku biryara vekirina dergehê pêşabûr siba duşemê dikeve warê cîvcîkirinê de û ew kesên ku bi seredan hatibûn Herêma Kurdistanê û asê mabûn êdî dikarin ji siba û pêve deriya dergehê pêşabûrê re careke din vegerin Rojavayê Kurdistanê. Li bajarê Qamişloyê Rojavayê Kurdistanê teqînek li navenda bajêr rûda. Nûçegehanê arkê ragihand ku terorîstekî xwe li nêzîkî rêbenda asayişa PYD li çarreya Helko ya ku berê xwe dide taxa Kornîş teqand. Zanyariyên bêhtir em ê ji nûçegehanê me Sabrî Fexrî werbigirin piştî ku ez vê nûçeya ku serêkanî jî ji we re bixwînim em ê berê xwe bidin bajarê Qamişlo li cem nûçegehanê me Sabrî Fexrî. Li başûr Rojavayê serêkanî jî teqînek rûda di encamê de 10 kes birîndar bûn ji derên xwecihê ji arkêra ragihandin ku li bajarokê Til Helef li başûr Rojavayê serêkanî teqînek li bazara Pezan li gundewarê serêkanî ku dibin kontrola artişa Tirkiye û grûpên çekdar de ye rûda û di encamê de 10 kes birîndar bûn. Her wiha ziyanên madî jî hebûn. Her di heman derbarê de beriya çend rojan jî teqînek li bajarê serêkaniyê bixwe deriya otomobîleke bûn birêjkirî hate rûdan di encamê de 2 kesan jiyana xwe ji dest dan û 7 kesê din jî birîndar bûn. Belê wekû me gotiye ez ê berê xwe bidim cem nûçegehanê me Sabrî Fexrî dawkan bizarbin ziyanên teqîna Qamişlo çi ne û ew teqîn çawa rûda ye. Dem baş Sabrî teqîna bajarê Qamişlo çawa rûda û ziyanên ku hatine tomarkirin çi ne? îro derdora saet sê û nîv piştî nîv ro li taxa Hilko tê jêrgotin li başûrî bajarê Qamişlo dikeve. Li wê derê rêbendek esayişê heye gojnava taxê diçe ser hîzamaya sereke ya derdora bajarê Qamişlo. Li gor agahiyan got xwekujekî ser motosiklê ber bi rêbenda esayişê ve hatibû û berî got bike rêbendê ew wî xwe teqandiye û di wê encamê de ew hat kuştin. Lê bê gote ziyanan bigihîne kesî li wê derê an esayişên ya kesên sivîl ê golwa devera bûn. Ti ziyan nebûn tenê ew kes hat kuştin û di cehdê wê de hêzin ewlehî ew der dorpêç kirin. Heta niha hê jî nediyare ew kes ji ku hatî çawa ew motosikl hatiye wê de verê hê jî heta niha hatî. Masnameya wî jî ne diyar e Sabrî? Na li gor agahiyan hê nehatiye diyarkirin wê lîkolîn bên kirin ka bê ew kî bû ji ku hatiye çawa hatiye çi armanca wî bû hê gelek hûrgilî nehatine diyarkirin ser vê teqîna. Heta niha tu kesî jî ew teqîn li xwe negirtiyan bêjin Daeş be yan jî grûpên terorîst bin heta niha ew teqîn heta vê kêliyê jî hê kesî xwe negirtiye lê gor agahiyan dibêjin ew xwekujekî terorîstî xwe li wê deverê xwestibû bige wê rêbendê an xwestibû bige nav taxên wê deverê hê jî ne diyare bi çi armanca wî bû ji wê. Yani Sabrî ziyanên madî jî nehatin rûdan nehatin tomarkirin?
ويدا او تاخ ويدا دردورة ويري بند هناكي تاخ فري هناكي دنافا تاخيد كولاني دبخوا خطقان دبو ودما نيفروجي وكو تيزانين بر جرمي قالك شونو هاتن نافا تاخانين خلقش دمالي خدن جرمي كسلرناكبه اوجي جبو ويها واي كسكلوي كيليا غوخات تقاندي كسلوي ديتنبو جبرولو تجيان جاني تشنبون بله گلک سپاس صبری فخری و چگهانی ما قامشلو گلک سپاس لسر زانیاریین تا وکو ام دزانن کو به بلندبونا نرخ دلار امریکی لهمبر لیره سوری نرخ هر تشتکی لروجاوای کردستان سوریه گران بویا لعفنا روجاوای کردستان جی نرخو کلو پلان و نان و کسکاتی و فیکی و ستمنی جی گران بویا لگور جدر که طایبت جه بازار عفینه جه آرکر راگاند کو نرخ بازاران به وی آوائیه کو قلینه غازه به 18,000 8 نان به 500 طماطه به 700 و خيار ب 600 و معدنوز ب 105 سير ب 2000 و بيفاز ب 200 ليرين سوريا خلق عفرينه دبيجن كو جرامبونا لعفرينه هيا لباجارين عزاز و بابي و جرابلس تنيا تفي كو باجارين نافبوري همو دبن دست تركيا و چکدارين گروپين چکدار دنه نرخ دلار امریکی لهمبر لیره سوری ده بلندبونی ده بردوامه ایرو لروجاوای کردستان $1 امریکی لهمبر لیره سوری به 2700 لیره هاته فروتن و به 2608 لیریان هاته کرین و هر وها یک غرام زیر ایار 21 به 113,000 هاته دهاتن فروتن اف جماره کو ایرو دلار امریکی لهمبر لیره سوری تومار کریه به نزدیک بونا سپاندنا یاسای قیصر یانجی سیزر ته او ته پیش بینی کردن که بهای دلار امریکی 3,000 لیره سوری در باز بکه. بله تماشاوان هجان هاجی از برای خوب بدم باجر قامشلو ابوریناسک لگلمه اقتصادیک لگلمه بناوه شکری یوسف برز دنباش و کامزان کو ایرو بلندترین نرخ هات تومار کرن جدمه که بودمه که نرخ دلار جدا هات تومار کرن برای کو ام درباسی بولتنی ببن یعنی تو مرا آمده ببن نرخ لبازاران به چه خاصی بو ام خوازن تویج مرا خبر بدی بله سلاوش همو کلمنده آرکلا ایرو راستی رو هاری بن دلار برای آبوری غانا نزيكا 10700 أو 10625 طبعا الرقم كقياسية بالنسبة الشرقة بالنسبة للجرخي باجار باجار دايب سوريلا راستي ايرو ام مورنا معدله رواتب باج موظفين سوريا كسيب جريداي بنظام با ايرو راتبينا 6000 اف 6000 هني نماتكي $2 $2 يعني اشكي قلكي هندكا نما اريكاري بوارتكي بوبكاربن معيشتا خور سوري بكر اب ايجو جريداي بنظام با ام يورن ايجو جريداي بريا خسير با اوجي بيشكي راتبيا بيشكي بلنترا ادجن بيجو مادكي $10 يسو $5 اوجي بيجومان قلكي زحمتيك هيا وضع حالب ماني زحمتيك قلكي هيا شكينا وفروتنا مواد غذائي سلع ممكن بفروش. بله برز شكري سدام چه كنا اراميك نا استقرارك ده نرخ الدولار ده هيا نخاصم كو ايرو قلكي بلند ببو. بله راستی بریا شغل سه چهار روزه او روزه سه شنبه تيجي تنجي يقولوا دولار عالميا بيشكي شكست شغل صد وتشجيعات شكاندل فالفيديو التجار جهنا استغلالها بيتشي تكن روجا سبت دا خديسة ستاند او مشاكل يقول تشيبوين لامريكا بيشكي دولار عالميا شكست لي بالمقابل روجا سبت دي سدا خو لقرا سعر كدي اجي طبعا جريدايه باقتصادي حكومتي يرو ريجيما سوري نكاري سيطره سر دولار بكي لانه تشكي نمايا
تم عاد نفيس نمايا جو بكار بكاريه بيربكي بنجا مركزي خارج نطاق التغطيه نكاري ابوليا خو نكاري استا خو بستني جو ویچتی ویکاری پیش بخی. بله که شکری چما نرخ جباجاره که بو باجاره کی جدایه یعنی حتی کو گشتی آستا که لباجاره قامش لو بخوا تاخه که بو تاخه که نرخ جدایه صدام چنه؟ بله راستي إيرو قلت تاخي جوجريداي بحدود ذا باعتبار تجارة ذكرية وكا إدلب تجارة ذكرية رخي روج آفاجي جريداي باشور فا أم جريداينا بدولار فا فأبرخ ذكرينا أبرخي بجنيه تاخي حدودي أبنا ذكرينا تكاري طبعا تعاملها بصرف الدولار بلكي دنافا مثلا شاميدا أو دنافا حمصيدا بلكي بناء قالك نبي فرق صدو بيشبينجا صدو بينجا بس البا باجاري دي باعتبار حدودنا حدود ذكريداينا مواد غذائي سلعي خوا تجارة حموكي بحدود ذكريداينا باشا او یک چاو باندور لسر جانا خلکی کریه در انجام و چبر راستين عم شخوا سوري صنف عندنا ايرو تخيزا تحت وقت تحت الخط الفقره ايرو ملتي روجافاجي ملتكي فقيره او وقت بيجي او تيري يقولوا قالك نينا گویچ که راتب تیراوانا که ایرو تدچه سوکه تدچه بازاری یعنی ایرو کیلو شکر ها 1900 لیره سوری بگومان نما تیرید که فاجباری دبکینه که گازن چید بن جالی مواد سلع بگوتنا کرین بدولار تینا فروتن لیسکات تجاره جیت ایرو گختا گاواگو تاجر دچه معبره او یکی تانیه او دونا يعني تاجر دوره خد ليزيد في اصطهاني بلندقونا دولار عالميا ساعات هفته قرتن الا الجمل روج افا ساعات دوزدجي يكي شفجي شغاله باعتبار وقت بيجي سوق السوداء. بله برز شكري حتى تشقاسي تي بيش بيني كرن كو نرخ الدولار بهاببه بيجو مان ام اس بيجم برين هامو غوتيه جون هاردي سا بيجم يخل 5000 بخي 5000 يخل 5000 بخي لانه تي بوادري صلحينينا الفيدي قانون سيزر ايرو قيصر جي داك تعداري قالكي الملت بي لانه اول تطبيقات قانون سيزر تيسا طبقا سر اول شيء سر شركاتها سر مؤسساتي حكومتي مؤسسات رجال اعمال طبعا التجاري هاننا تتاثير بوانابي فاثبت تاثير كي ملت شفر زد بي ادجن بيغومان مجاعكي تشي بي وأف دولارها هالو مني تيخوستن ايرو روسيا واختار روسيا عقودها كيتكي عقود الطويل الامد بحكومتها جبوي التلافف مثلا ايرو محطه دمشق يا دول خريبر سرتشلو بين نحصاله بيجم بيغومان ابناء تلافف جبوي قرارات سيزر غوتشي بي يعني روسيا جي وقت بيجي بحر قدستان السوري جالي كي ديرا. بله گلک سپاس ابوریناس شکر یوسف جو باجار قامشلو گلک سپاس جبو بشدار بوناته برپرسه که رو بریا پیده ده کنگره که روزنامه‌وانی ده گوت کو نرخ نو یه گنم پشتی کو جودکار گنم رادستی وان بکن ده وره اشکره کرن او جی جبر بهای لیره سوری لهمبر دلار امریکی روزانه گوهرتن ده ده کرن. سأتوجه إلى الأخوة الفلاحين فيما يتعلق حول تسعيرة محصول القمح. الحقيقة نحن في سوريا نمر بوضع اقتصادي صعب وبأزمة اقتصادية حقيقية، وبالنسبة لمحصول وتسعيرة الحنطة حقيقة بتاريخ 14/4 تم إصدار التسعيرة الأولى لمحصول القمح، وكانت التسعيرة آنذاك 225 ليرة سورية، بما يتناسب وسعر الصرف الدولار القطع الأجنبي في ذلك الحين. بتاريخ 30/5 اضطررنا مرة أخرى ونتيجة الوضع الاقتصادي الصعب وانهيار العملة السورية أمام القطع الأجنبي الدولار إلى تعديل هذه التسعيرة، وعندها كانت التسعيرة 315 ليرة سورية. والآن البارحة تم اجتماع المجلس التنفيذي في الإدارة الذاتية لشمال وشرق سوريا كاملا، وحضر هذا الاجتماع كافة الرئاسات
المشتركة للمجالس التنفيذية في الإدارات الذاتية والمدنية السبعة التي تتبع للإدارة الذاتية لشمال وشرق سوريا. وكان هذا الاجتماع حقيقة من أجل إعادة النظر بتسعيرة محصول القمح. ونحن نعلم بأن شمال وشرق سوريا هي منطقة زراعية بامتياز، وتعتبر السلة الغذائية لسوريا كلها وليس فقط لشمال وشرق سوريا، وأن 4 مليون إلى 5 مليون نسمة يعيشون في شمال وشرق سوريا، وكل هذه العوائل تعتمد في قوتها اليومي وفي رزقها على الزراعة. لذلك نحن في الإدارة الذاتية لشمال وشرق سوريا نهتم بهذا الجانب كثيرا، ونهتم بالقطاع الزراعي كثيرا، وأنه عندما يكون الفلاح لروجاوای کورسان رهبری پیده بریارا قدغه درخستن و فروتنا گنم جودکاران جبو دورن دروی کنترل خود درخست و ایروجی ده کنگره که روزنامه‌وانی ده راگهاند کجارا کدن ده نرخ دخل و دان و گنم بگواره. روشاوای کردستان پیاده د سیاست و کریارین خوده لدیجی گلی کرد و پیک هاتین دوری بردوام هریداوی ریوبریا پیاده بریار به قدغه درخستن و فروشتنا گنمی جودکاران جبو دورین دروی کنترل خود درخست دا کو جودکاران نچار بکه بر همین خود تبلی نرخی کم کو جوان را دست نشان کریه بتنی بفروشنا ناوندین وان. روجاین 5 حزیران 2020 ریوبریا پیاده دا خویانیک لجیر سرناوی سروکاتی هفبش یا انجمنا جیبجیکاریا باکور روشحالات سوریه وکو اود بیجه جبو برجواندین گشتی درخستن و فروشتنا گنم جبو دورین دروی سینوری ریوبریا باکور روشحالات سوریه قدغه و جدما درخستنا بریاری جی دکوه وار جیبجی کرنه ده. هر وهاو لگوری همان بریار پیاده هر جودکاری روشاوای کردستان گنم خود درخه دروی دورین جیر کنترل پیاده و بفروشه و پابندی به بریار وان نکه دیوره سزادان. لروشاوای کردستان پیاده 325 لیره سوری جبو هر 1 کیلو گنم دست نشان کریا دبران برده ناوندین کرینا گنم یین رژیم سوریه جی 400 لیره دست نشان کریا و جودکار دخوازن بفروشن ناوندین رژیم آنکو بازرگانن بنرخی بدلی خواه. لی پیاده به وی بریار خواه جودکاران نچار دکه دا کو جوان بکره و جبو برجواندین خواه بفروشه رژیم و که دا جودکاران بخواه وکو همی جودکار لروشاوای کردستان دبیجن و هوار دکن. اوه 2 سالن جودکارین لروشاوای کردستان راستی زیان و زرارین مزن تین. ایسال جی سرباری شوطاندنا برهمین زوین وان جه جهو گنم به سیاست که بریک خستن کری کو بشک جه آگری وان به دست گروپین چکدار و ارمانچ کرنا وان ده تیوی خستن و کتناتون جلیره سوری را لبرانبری دولار امریکی و بوهابونا زیده یا کلوپلو پیدوین جیانا روژانا و باندورا نرینی لسرپرانی ولاتیان و طایبتی یا هجاران پیاده جی بوان بریارن خواه و ریگری و فشاره لجودکارن دکه ایشو آزارن وان کورو بهتر دکه. بله تماشاوان جان هاجی زبری خوب میوانی خواه برز عبدالحمید خلیل چالاکوان ج باجار سریکانی لگل منه دم باش برز چما پیده ناهله جودکارن کرد یعنی جودکارن روجاوای کردستان گنمین خواه بر همین خواه جبو دروی هرمه درخینن یعنی اگر تشتگی بدیل هبه نرخه کی باش دستشان ناکه صدام چنه؟ سرچاوه ایوار باش ایوار باش او شمانا هيرن او طبعا جبو خط فازن جبو في إدارة فاز بيقن مش قرب كرن نرج غيري وير هذيك جوان اسبابي رئيسية وش قرب فازن بس شما اسعاري وي بلندنا كان او وقت موضوع كي احتكاري او بلكي استغلال يعني إدارة النظام حتى يرو تصريحات واجي مجلس تنفيذي سعر ندان كان مي وببن درال جمع به داوية وقتا فاتورة مجور بيجن به سعر شقاسي يعني نظام چه منطقته هي كان مي ما ببه وتي داوية جبان بزارعات تبي والله اف سعر فات تويش هاي بق 6 ورقة بق 6 ورقة بق 4 ورقة هسنكار تشكيل يعني ما سعرنا حددين انا او دوي كتلا بريغان بيغن بكرن او كتلا مالي دولار ما دولار نا حددين في سعري ام نادم تسك يعني ملت جينا قال لك
مشتاق ند اداري يعني. بالعكس وقتا مراكزي اداري نزيكي مزارعه بجمع مواصلات باش شونو هاتن سيرفي جيم دبي بلكي مصاريف نجي جيم تربن راستي حقيقه يعني. لكن سعري بحددين صاري شوني ما سعرها قنمي ما بسد بيجي ورقي $5 بينسد وحفتي بطون بسد وشيست $6 دكر. انا بسيسد وبازدا ورقاي $1 $10,500 حيشتي في شاشادك يعني تقريبا تقسيم شهراوي سعراوي ناس اعلان كان تي في سعرها امي بابين سرد تقريبا شارسد ربح سدي وسدو بيس بينجاج مر حسبان حيجده سنت وحفتي وبينج ذكر تقريبا 19 سنت ذكر انا السيرفيس سعري تقسيمي $1 كشازده تفيق بف شارسد ورقه نبي ستو بينج يعني 16 سنتات كدي سام زارع 6 سنتين خسرين يعني او اساسا قرت بدول سعرها قنم تقييم بك واعلان بك يعني 25 سنت 6 سنت 65 سنت سنتون $6 $6 كماني قرق وابش بوم زارع يعني برز عبد الحميد $1 ورا دسي شاكرن داكو حطاكو جودكار سوده ببينن طبعا برا يعني نب $1 بانها روج $1 بلند انا قانون قيصر تنفيذي كذا يعني يكش او عقوباتي اساسي ويرسل بنقا سوري مركزي ام جريداي مركزي نسبه عمولاتها يعني انا $1 بلكي دهر وجدني ب 6000 ميرو وردان ببري سوري ب 400 ورقي ولو ب 500 ورقي بكيلو بشتي دهر وجدني 500 ورقي ما قانها $6 هذيك مثلا يعني $1 يا چند سنتا دك بشي دهر وجدني بلكي 6 سنت انا ما بك يعني دا كبر باقي قيمتي خويدن بلكي انا دهر وجدني $1 $6000 او $4000 باش وقتا كتلاتي نقدي تو اداره تدبير كتله مني مالي جبو دنم $1 قطعه اجنبيه شو سعرها $1 دانينه يعني كانه يعني تعاملات تاجر بملة ردك يعني نتعامل اداري بملة ردك شيء نابي بحددين $1 جبر بالاساس سيطره السر سعره سر ليره سوري ناب وقتاني $1 تحديدنا معناته الفيداك تقدر تتخواز تجمان مزارعه فيداك بكتنا فيداك اللي ملتي خوبك تتخوازش في ملتي فيدا بك يعني هاد المواد ايه مزارع براش كرمات مواد ما كومبلي $1 ام ذكرن مزارع ام سوري بسنتا قنمه تفروتن ومنكر درك دنيت بفنشي يعني ومنكر درخنشي احتكاري في وقت $1 بفروش ما $1 ما بكر او على الاقل سعراوي يجمر $1 بحددينه خلاص انتهاب واخيامي بين زيد ايامي بين كيمه وخلاص امر واقع من الاف من لا علم قبول دك تمام بس جمر $1 بحددينه معقول تايرو ب 400 يحدد عندي بريد ما 620 بنجاب او 620 انها جمرج 6 ورقي تشتري وبشتي دهرو جدني 400 انها جحيسد ورقي بشتي دهرو جدني تشتري يعني ابد بله برز عبد الحميد دمك كرتا پیاده سجاران نرخ دستشان کریه 225 315 دوی دما داویده وکو نهاد کنگره روزنامه‌وانی ده جهات یعنی وکو تشتکی نو وکو دست پیشخریا کنو او دست پیشخریا کو بحث دکن رو بریا پیاده او سوده بگهینه جودکارن کرد دما کو دبیجه امی جوا بکرن پشتوی امی نرخ دستشان بکن برا يعني وكانوا يعني دبي كافي بضاعة الدين بدمه وداوية تشتم ذاته أول بله يعني شو ما سعرنا حددين ما زال أو دي كتلامني مالي $1 شو ما سعرنا حددينه بشي تاف جنبر أنا دبي 400 أو تدبي 615 تداوية تسدي بدنا مش شكن يعني كثقت أو ثقتنا هشتي خلال سي ما هذا سي جارة سعرها جنم جهرجي يعني شو ما $1 نا حددينه $1 تعامله هر تعاملاتي تيمالي $1 شما إلا كان ميبان مزارع زيدي شيست سدي ملتي مر سر زراعتي بس قوتي بليرة سوري حسبين يعني مرفهم دكي وقتشكي منهج شيء درك خاص قيد قضاء سر زراعتي سر بي قطاعي بذي سر فلاح بذي سر مزارع بذي برز عبد الحميد دفي بتشقاسي ورا دست شاكرن اگر نرخك لجمت هبه داكو جودكارن كرد يعني جودكارن روجافاي كردستان چه كرد بن چه عرب بن سوده ببینن و راستی خسارات و دردان و زیان نین
يعني برا جبو انساني مزارع وقت قطاعاتي دني قارب اي يعني حياتك كرامت درباسك بكيماني دبي $6 طن كيماني يعني بكيماني يعني انا بس تشتكي ثاني مرة اسقاط لك انا بري ما كيلو قنم ده كيلو سماد بيت كري انا امده كيلو قنم كيلو سماد نقار بكرن يعني مشكلة اب حياته فان انسان سيرفي زراعتي نا بكيمي سيسدي يعني على الاقل $6 بطونا قنم برز عبد الحميد اگر ام بیجن نرخ وها ما و به شوی که ارزان هاته دستشان کرن جودکارن کرد جودکارن روجاوای کورسان وی چبکن و ناچار ببن بر همین خوا بفروشن پیاده یان وی چبکن طبعا نشار يعني اصلا نقار نفروش برشي يعني اف بوتي ويا برات يعني تشتك دسويت نا تجارتك نا معملك نا دركتنك نا شكونهاتنك يعني نقار اف زراعات اف تاني ناني يزارك بدرتخه بتش سعر مجبور الفروش بربيها وتتحساس يعني احتكارك شيء باستغلالك في مزارع شيء او مزارع تشتي بفروش تراوي دمهاناك تدرج جبر بيا بقري يعني انا قلنا محصولك استراتيجي الجم لتا نابه لفي درجه بقيمت به ناب ابنان انا ملتك كامله صالاتي هك سعر وابه واف تعامل بقنمر ومزارع روابه يعني سدين نوت خلق قنم ما تشين راستي بله يعني عالمنا مستعد بتشين وبخسرن يا استغلال ببن برز عبد الحميد اگر پیامک ته بانگک ته دریا آرکره هبه تدکاری بکی جبو ریوبریا پیده اگر پیامک تشتک لجمت هبه تدکاری ببیج والله هي بيوما جيداري هي هيك ابي دار فعلا خدوين وخديه بي ملتي وحريص السر بي ملتي وكرامتها بي ملتي ذي القوتي ملت مقاتبه يعني انسان وقتاق او دغدراق كرامتها ويتدنا محفوظ بجيرنا لازمه باي شكل من الاشكال يعني لا لازم شوي انسان يربي كرامته لسر عرده كي بعيشه وعرض جيرنا لازم انسان سر عرده يدفع حقوقه خد خبات يكتشبه كرامته اخر ام هيفينا بيدار الخفقر والسعر بالدولار بحد دينه نبش تجمع بكرداويه بفكر ويش السعر بدما او تشقاس ربحي فرق الجم ويشيبه قالك بفكر ويش قاس ربح الجم زارع شيبه بالاساس دولار الجم بيتش ما بستينه تداويه بفكر تبتشما بكره يعني هي بياما او ابي دايا حبك الخفقر لذي ملتي بقر حاله ذي ملتي تقدير بك افري شابونات ذا فقر اف حصار يعني قانونا قيصر سببي طبعا دن كاب ملتي وش حالي بأب اداره خد بينا خد ملت بس مخابن دقوتي ملت الملت دي درناك بتشمان نظام يعني سدي الشيء تجوي ملتي مزارعه ذي اللي خدي درتبيا بله گلکس پاس برز عبد الحميد خليل چالکوان ج باجار سریکانی لگلمبو گلکس پاس جبو باش دربوناته للبنان روشا پنابرین سوریه و کردن روجاوای کردستان جبر تبلیغویا روشا اولهی و درکتنا نخوشیا کرونا خرابویه پنابرکی کرد ج لبنان تایبت ج آرکر راگاند کو روشا وان پر زحمت بویه جبر نبونا کار و درکتنا نخوشیا کرونا جدر هر وها دازانین کو بریا کو نخوشیا کرونا بلاو به و بریارا قدغای هاتون و چونه ورستاندن به سه حیوان خوبشاندان لبنان هشت کو روشا پنابران خراب به و بو صدما کو بیکاری لجم پنابران روجاوای کردستان درست ببه بله تماشافان جان هاجی از برای خوب بدم لبنان لجم چالاگوان چنار عبدالرحمن دم باش خانم چنار توکو پنابرک کرد لبنان اول چند سالن تو الویدری دوی دمه ده جدما کو خوبشاندان لبنان دست پیکرنه و جدما کو قدغای هاتون چونه لبنان هاتی استاندن روشا پنابرن روجاوای کردستان و سوریه لویدری چاوایه شب باش ماموستا بنابرای ما ام لبناني بو 9 سال از لبناني ما بله و سالين ها لبناني ما وضع يعني خوش تر بس بو بس ناكا ساله سال وضع ما
پر اقتصادی پر روز روزه ام شون وادارن ام پنباره عبرین کرد و عرب ام پر زحمتی دیبینن مظاهرات برای وی 4 هیوا 3 هیوا بود دو مظاهرات را کارونا درکت دو کارونا دا ام بخوا پنباره عبرین ام پر لسر بيوت بالبلاستيكي زارعين عاصفة هات نوع عاصفة كمات كنت هات ما تشوندي ما زراعات يعني ما روجي خراب بله يعني ام روشكي شاتن دا دايشين وملتي مع كرد لبناني عامل بيست ورق لبناني بيست ورق لبناني ام دو شغلن بخوا دولار ناقابية 4500 يعني عامل ب 5 دلار بشغله ما امكي شو كري مالا بدن امكي شو قشكي خودي كن امكي شو يعني شو بردام بن ده حياتي مدى امكي شو در باس نها کار زوب زو نای تأمین کرن نای دابین کرن اون چاوا دابار جیان اخوا درباز دکن و دابین دکن اون چاوا جیان اخوا برای بدن بالزوري بتنابوني بالرازيلقي حر عائلاك حر انا بارك البس سي چار هيفن كري مالا ندانا حر روزكي كي ببي يا حق انترنت يا حق كري يا حق ناني يعني بالزوري يعني حف زارونا درمان دخازن خارن دخازن معالجه بن يعني حتى نخاشين ما تشي دبن انا بارد لبناني ام چارسير نخاشي خارن نكانم ببينم هم ده زحمتی که مزون داده ایشن از دنگی خال آرکه دکیم منظمات دکیم چارسر کیش پنابرد مکرد لبنان را چارسر کی ببینیم بله خانم چنار دبیجن گلک جاران سوری جمال الوان تینا درخستن جبر کو 2 هیف 3 هیف کریا وان ندانه اف دیار ده اف ظاهرات بهتر لکو داری هیا از ترا ظاهرا که ببین به مرا در بس بود نه به مال مرا به عائلاک را در بس بود عائلاک قوتان دن لانه نکانی کری خواب دا ها جمع 20 روزا من اوداک من 20 روزا کر جمع خو اوداکی مجرا که حوشک دی مکره بخواد 4 قچک بون و میره کوجن که بون 6 عائلان 6 مره بون مداغه کر به ماله دم مال خاد قسمك دوام قسمك انا خا اداره کرد روزکی 3 روزه سه چکرن در واگو ام و ناکنه دنیا کرونا ناب اون ناب مدا بمینن ربو بلدیه هانین هاتن چکرن پیش خوابی مرگو اکیش ور داره اون که چو درخینن وی عائله اون دبین رگ گرتین ناب کس داره اون دبین مالیت ادا ناب وی عائلات اکوی ناب و انو تجمع ممنوعه ون دبن نابد ناب مدابه لبناني انه ون سوراري كارونا مگو اي كارونا ونن هم سوراري كارونا ونجي كارونا ناب به هف سوراري هف زنگين هف فقراء بابو بلديه گو ايكش ور داري طيب مگو ون كي وانا چوكن ون كي في عائله چوكن چار قچك بشا حكاتنا ددگرين ويعني زور طيب ون كي وان چوكن مگو كي چوكن يعني اسكي وينم جام خا بله کس محاولات دکه کس حاول ده کجا کردن برای خود بده سوریه وگر سوریه از اول یک از بخوازم مدبن و ماوی عائله ناکل جمع ده حیف نیوا مکر ماله خواه یعنی تدبیر نبو زحمتیه بر بخواه دان سوریه بله خانم چنار داوی پرسیار رخصر ما فی مروفان چاوا کاری خالوی داری دکن؟ لبداره والله از ما في مروفة از نزانم بس كلفتي متيدو از بخواند نه ما بس من رخصتنین کو آلیکاریان جوارا پیشکش دکن لوی داره چاوا کار دکن توشتکی جوارا پیشکش دکن یا نه کس کی حس روجه هیرو من نادي نا متحده نا اي انسان بليرار بدولار کی آلیکاری ملت کری بله ملت جیانه خواب دسته خواب در باسته که بتنابوني به اشک به نخاشی به جحر کی تعالو توجه نه دجمن تاني دجمنه نه عسکری ترک تاني دجمنه تنابون دجمنه ساربون دجمنه هنبری بخوا دجمنه بله گلک سپاس خانم چنار عبدالرحمن چالاکوان ج لبنان تلگل مبوی
لهرما کردستان هجمارا پیکتیان به ویروس کرونا 1105 کس درباز کرد. سرباری روشکدن یا مرن هروها ایروژی دواما فرمی لهرما کردستان جارا کدن به فرمی دست بکر. پشتی را کرنا قدغه هاتنو چونیا گشتی لهرما کردستانه اوه چند روژن روشن پیکتن نوب زیدابون تینه تومار کرن. هجمارا پیکتیان ویروس کرونا 1100 کس درباز کرد. لگوری دخویانین وزارت تندرستی هرما کردستان گروژا شمیه 6 حزیران 2020 بلاف کرنا دیده آمارن پیکتین ویروس کرونا دی دخویانی و راگهاندیه نوتوسیر روشن نوین پیکتنه به کرونا باشبونا چارانو دروشندن ین جانج دزدانه لهرما کردستان هاتنا تومار کرن. وزارت تندرستی هرما کردستان دی دخویانیه که ده گوتگول پاریزگاه سلیمانیه 66 روشندن ین پیکتنه به کرونا هاتنا تومار کرن کو اوجی 38 میر 24 جن 2 جوان و 2 زاروکن جوان جی 13 جبرکتین برینه روشن دنجی تف پشتی انجام دانا تستان جوان را پیکتنا وان به ویروس هاتیتا کس کرن. هروها تندرستی هرما کردستان روشک دنیا جانج دزدان لسلیمانی راگهان گوتگو میرکی 55 سالی جخلکین باجار سلیمانی جبر نخوشیا کرونای لنخوشخانه شهید طاهر علی والی بگ جانا خوش دزدا. سرباری روشک دنیا جانج دزدانه کو میرکی 5 سالی لحولی ریا هاتا تومار کرن. لگوری داخویانین وزارت تندرستی هرما کردستان سی پیکتی نو ویروس کرونا لدهو که هاتنا تومار کرن کو جنکه 40 سالی کچکه 17 سالی جوانکی 16 سالی نه هر سی جی جبر کتین پیکتین برینه لگرمیان جی 20 کس به کرونا کتن کو 10 میر 2 جن 2 جوان و 6 زاروکن جوان 2 کس جی بزیشکو تیمین بزیشکینه جبر کتین نخوشانه. لنیو بریارا پرینجی 4 روشن پیکتنه پشتی انجام دانا تستان هاتنا پشتراس کرن تفجی جبرکتین پیکتین کورونای نه. هروها لهرما کردستانه باشبونا 4 کسان جی کورونای هاتا تومار کرن. لگور آمارین وزارت تندرستی هرما کردستانه حتانحال هرما کردستانه 1182 کس به ویروس کورونای کتنه 448 کس باشبونو 20 کسان جی جانی خوش دستایه جار سریا روشن دنجی تیکرن. گریدای همان مجاره دی داخویانیه که ده جوتیار عادل بردف که بناوی حکومت هرما کردستان جی راگهاند. ایرو یکشمه 7 حزیرانه کارو دوام فرمیل سازین حکومت هرما کردستان جاره کدن دست بید که لیوکو مرج دویری کارو رین ماین خواه پارستنی ورنجی بجی کرن. هروها عادل داخواز جهمی ولاتی و کارمندان کر پابندی رینمایان ببن داکو خو مالباتن خواه جو ویروس کرونای بپارزن. علی عمر پشتی پیکتنه به ویروس کرونا پنابرک روژاوای کردستان لکرکوک جیانا خواه جدستا. جدرن مدیای کردستانی 2 روژا شمیه بلاف کرن که پنابرک روژاوای کردستان یه 45 سالی نشتجیه کرکوک بو و به ویروس کرونا کتبو پشتی 2 روژا جوارگرتنا 4 سریه ده بش گه پیدانا هورده لنخوشخانه آزادی یا فیربون شوابوری جیانا خواه جدستا. بله تماشاگران جان آجی از برای خوب بدم کامپا دار شکران الجمیوان خواه برز علی مشکه سروک انجمن کامپا دار شکران دم باش برز علی او پنابر کوب کرونا کتیه چاوا به نخوشی کرونا کت اونها تندرستی وی چاوایه خير بندرستي وجه خوش بسباسيا وتكن سپاس بوتش راستيجي 10 ساعات تقريبا بينجي بيانيه هو بينجي بياني اوجي شبو سر دكت بوجبا طبعا اوجي هنا تسهيلات كم بيهبون هنا تسهيلات اداره كم بيدابون ما جبوا يا مساني اعمال اشغل بشغل ايش بكن تبغى يعني فانا بلا روشاوا بشكي روشاوا مادي اقتصادي بشكي زحمتها راستيجي يعني دعم منظماتي يو انوانانين ريكاري بكن عند عمي زي دبرنوا تبخوزاني وضع شاوية او يفتيفات سيلاتا كس شغل عالم شغل خلق شيء شغل شيء ايش دشين ايش اوجي ساعات بينجي بياني صبه دهوش كمبيوتر كبد شيء دشي اوجي خيايتي تفكره ايش تفكره تقريبا نيرو بو بري نقبان نيرو عصري دبو تفكره وري كامبي اوجي جماعات سؤال اجت كان جماعتي دبرجي اساي شيء بجماعه شكوهاتي
بيجي والله اش فلان نقطه هات ما فلان منطقه الشغلي مالوي دريبهم او نقطه جي خياتك هنا كورونا حالات كورونا على دركتنا جماعات لي ولو توشكي رابو نحسن داخلي كان بيبي قلت لي بتهري فحصا خوشيكي فحصي شنكي ممنوع الضرباسي كان بيب طبعا او دراك ليش هو ليه يشكري شوي ايش او او نقطه ليه يشكري هنا حالات كورونا طبعا ليه هبون جماعتي ما دبي ديريجي اسايشي وانا قلت لي كوبرا او در ممنوع توري كان بيت بتهري فحصا خوشي بكي بشتي فحصات النتيجه دركبي تنكا وري كامبي يرو افروجا او لي فحصي فحصا خوكي افروجا فحصاي دركت يا خويات كيف فحصاوينا ايجابي او جيتوشي كورونا بوا يعني درباسي كامبين ابو برز علي انا درباسي كامبين بوا يعني روشا مربطه وان باشنها يعني تيكلي وبيبقى مربطه خورا نكر برا مربطه او الدهور صبي ساعات بينجي بياني ذاك صبي زود هذاك يا ايروجي جماعتي ما اداري خير خواتيا برزاني وجماعتي ما الصحه واسايش وبوليس عائلتي برن فحصي برن كارنتيني عائلتي وينا بينش كسن دايكو بابو خشكو سيبرا تملو وينا سيبرا بله او حمو برن كارنتيني برن فحصي ايرو بريا تقريبا ساعات سي ونيفو سي ونقبا سي حتى شاربو برن كارنتيني بجا من هي نتيجه وانا باشا دما كار دما كو بري خو دابو كار تيكلي وبيوندي بكاسه كيرا نكربو چون و هاتن به اتومبیلا کیچو به کیرا هاتبو بخود برا اونا اكيد بس لكي علي او سيارة بيتشوي او جماريكا يا بحسي سيارة كسوار بو قلبي تشوبو او خويا ساري او جماريكا يا بحسي او جي فحصا او جي كرد فانا بري روجا كورسانه خدي سيارة او جوكار روجابي بنابري ما روجابي باشا عارف خذ برز علي نهار روشا كاسي كو ب فيروسا كورونا كاتيه تندرسيا ويتشاوايا وراسيجي يعني يلو كاريكاريا مدد كي اوجي داخل خوازيا برزانيا مساعده بنابرات كي اوجي ببنينا يعني حقيقه جي واقعي بو علمي واجبي جهدي برز علي نظام بسكر ديار بيودي هاتبو برين روشا ويتشاوايا تندرسيا ويتشاوايا لغوري بيوندي وتيكلين وا او كثير نخش كتي بله او كثير تكي نخشياوية نفسي جهة بقول التلفون قال مرتين قال التلفون او نخشياوية نفسي جهة يعني خوشي قال لك ان وضعية نفسينا مضبوطة تكي نخش ونشاوا باباندي بريكارين خو فرنسي برز علي بريككم ونشاوا باباندي بريكارين خو فرنسي الكامبا دار شكران دبن يعني شاو خو باريزن بله خذ برا ما مشى امج قطعتي حكومه شغاله كان امج التزامي وقراراتكن وخركي مجي تشدري كماما ولبك ويوريجي كماما ولبك ودكان دار وماركت وما ماركت جمع اوجي دزقاخي خوازيا بداني بريانها قرارات وتعليمات حمو مجالات توعيه دايا وانا قلت يا واد خو باريزن شروطي امان وسلامه تفهم كل شاوني اموات تشتكو تي اموانا بيكتين راستي يعني بله لجنة هنا لجنة مختصة مثلا إدارة كامبيا بوليسا أسايشا أنجمنا ناف كامبيا قرن مستمر توعية بجنة عالمي خو باريزن بلا تجمعات شنا بن كماما لبق دستك مستمر بلا دستي وبن خو باريزن هاش هبدوها بن بلا قالت نزيكي هبدونا بن راستي يعني أبا ما متشاوجي بيبنينا جالاكس باس برز علي مشكي شروكي أنجمنا كامبا دار شكراني جالاكس باس جبو باش دربون زانيارين تا هفیمانی نافدارتی کاروان کلشکری نوشانده جبو بنگاه خوا لباکوری حسکی روجاوای کردستان جدن خوجهی جه آرکر راگهاندر کو هفیمانی نافدارتی کاروان کلشکری کو جه 5 بار هلگران پیک دهات علاوه لوجستی و لشکری لخوا دگرد دریا درگه الولید را درباسی روجاوای کردستان کرو بری خوا دا بنگاه خوا لتل بیدر لگندوار باکوری باجار حسکی ی روجاوای کردستان بله تماشاوان هجاب وی او هم گشتن داویا بولتن اخوا هر شاد و بخت آوردم